Салом ба ҳама тамошобинони барномаҳои Сомониён TJ. Як информатсияи нава пешкаши шумо мекунем, баъдан саволҳоро мехонем. Нафарҳое ки мехоҳен соҳиби Mercedes S-класс бошавен, комментарияро бубинен, як номери WhatsApp закрепит кардагиай сахранит кунен ва дар WhatsApp салом бинависонен. Ба 1000 рубли русӣ имрӯз як гала чипта мегирем. ҳаракат кунен, як ғайрати дигар кунен, мо рӯзи эфира аниқ мекунем. خب موضوع اساسی امروزه ما اویدی مقامات جمهوری تاجیکستان با شهروندان پیش از سفر کردن به فدراسیای روسیه چی گفت صحبت میکنیم. وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان از نفرهایی که میخواهند به روسیه سفر میکنند خواست که پیش از سفر کردن با وزارت مهاجرت مراجعت کنند و در آنجا جای شناسنامه و روادید وجود دارد. در جای شناسنامه و روادید отпечатки пальцев бисپаранд، یعنی که ایزی انگشت خودشان پیش از سفر کردن به روسیه بسپارند تا مانع مشکلی های خودشان نشوند. چون که بسیاری از نفرهای هستند که برای سفر کردن به فدراسیای روسیه حالا نمیدونند که از روسیه запрет دارند یا اینکه نه. پیشتر یگان ادمنستративní правонарушение кардагиянд ва ҷаримаша мумкин супоридагӣ нестанд у запрет чон кардагиянд худшон дарак надоранд ва барои осон кардани кори шумо аз муҳоҷироне ки ба Русия сафар мекунанд хостанд ки аввалан изи ангушт бисپаранд. дар ҳолате ки агар запрет навез дошта бошанд ё ки ягон мушкилӣ дошта бошанд ки ба федерасияи Русия воридшавӣ намонандшон, агар баъдан ба шумо мегану шумо сарсону саргардон шида ба федерасияи Русия намерин. чунки ҳозир яке аз сабабҳое ки аз аэропортҳои Русия шаҳрвандои тоҷика мегардонанд ҳамин мебошад ки мисол запрет доранд, худшон дарак надоранд. ба ҳамин хотир ва бисёри нафарҳо дар бораи шуғли аҳолӣ мепурсанд ки дар куҷо қарор дорад. ҷои шиноснома ва раводид дар шаҳри Душанбе нав кушода шудагиай бародари азиз, шумо метавонед ки рафта дар ҳамҷо муроҷиат кунед ва тамоми даниёи худтона, тамоми линияҳои федерасияи Русияро проверка кунеду даниёи худтона бифаҳмед. ин як информатсияе буд ки вазорати меҳнат, муҳоҷират خواستند که شهروندان جمهوری تاجیکستان پیش از سفر به روسیه اول تفتیشی ایزی انگوش کنند و بعدا سفر بکنند. اکنون کامنتاری‌های شما را میخونیم و با سوال‌ها جواب میگردونیم. با دقت تماشا کنین. اگر که شما بخواهید به گرانسای قزاقستان سفر کنین، رقم‌هاشون در روی اکران میبروید. زنگ بزنین برای پرسکت کردن از گرانسا شما را کمک میکنن و با نرخ ارزان شما را به گرانسای قزاقستان میبرند. یک کس نویسنده اکای سوربون، یک پسرایی که شرایط زندگیشون خوب باشد، خدمت حربی میبرند. نه، نوابسته از شرایط زندگی نفرهایی که در عائله یک پسر میباشند از دعوت به خدمت حربی آزاد هستند. یک کسی دیگر نویسنده سلام مکای سوربون، دعوتکنی به خدمت حربی سر شده است یا اینکه نه؟ دعوتکنی به خدمت حربی 1 اکتبر سر می شود. پریزوفی تیراموهی. یک کس نویسنده سلام مکای سوربون، ویزای ترکیه رو چطور گیریم و چقدر دوام میکرده باشد؟ لطفاً جواب دهید. ویزا برای با ترکیه سفر کردن حاضر پر توراگنسی‌هایی که در شهر دوشنبه وجود دارند و آنجا میتونید مراجعت کنین ویزا را دسترس کنین. یا که از همه جای خوبش پاسپورت ترکیه در شهر دوشنبه وجود داره، میرین به آنجا مراجعت میکنین. یک کس نویسنده که معقول نشید گپود، معقول نشده باشه برادر عزیز، تماشا کردن مجبورکی نیست. یک کسی دیگر نویسنده سلام مکن، همین آدم صاحب 2 فرزند باشد، خدمت میبرنش. نفرهایی که صاحب 2 فرزند هستند از دعوتکنی به خدمت حربی آزاد هستند. یک کسی دیگر نویسنده اکا سلام علیکم، با اتوبوس برای روسیه میپرسند در زبان روسی، یعنی با طریق راه زمینی میرین یا که با سمالیات میرین فرق نداره، نوابسته از که با چی میرین در ایرپورت یا که در گرانیسا پرسپاس میکنن و تفتیش حجت ها جدی میکنن، سوال جواب میکنن. یک کس نویسنده سلام علیکم اکای سوربون، من از تاجیکستان آمدم، رابطه زدم، میگراسیونی کارتا داد، پاتین نکردم، چه خیلی میشود؟ شما وقتی که میگراسیونی کارتا را مقصد میگراسیونی کارتا را رابطه قید میکنین و وارد روسیه میشین، اگر که کار و فعالیت هم نکنین عهدهدار میباشین که پاتین بکنین. در حالت پاتین نکردن علاقه قانونی فدراسیای روسیه را شما مقصد نروشت میکنین و در این حالت میتونن که شما را در این وقتی دستگیر کنن، запрет میکنن. یک کسی دیگر نویسنده که السلام علیکم اکای سوربون، میگفتی که اگر 27 ساله را پر کردگی باشی، 28 شده باشی، به خدمت دعوت میکنن.
нафарҳое ки аллакай 27 гузаштагӣ ҳастен аз даъваткунӣ ба хизмати ҳарбӣ озод ҳастем. хоб тамошобинони азиз ва гироми қадр, навори имрӯзаро ҷамъбаст мекунем. то видеоҳои дигар худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.